السلام علیکم دوستا. ما از بسیار دیر کوشش منم که برای مردم شخصی فردی یک نفر یا اجتماعی طور پر وہ کار مار بندوبست کنم برای اسی قدر کارا کنم بازم اتر مطلوب نتیجه که دل خود مباش نرسیده دیگه. اینی جی امروز دیروز پریروز زمان وقت باجی روکیا یک لحظه ملاقات کردم بس دیدم که اینی جی اینا سنٹر برای خیاطی درزیگری یا کالا کوکدو بری ازو جوړ کړه. اینا لما بورد ازیر شمول شو می اصلینا گا جوړ کړه بده همتا یمو قص قدر د ډیټیل خبر نه بدم تازه خبر شته اینی کسته از باجی روکه ما پسند کردم این کسته از فند حکومت جوړ نشته خلاصه کوچ همت کده فند جمع کرده از وزیر اعلی و از منیستر و از وزیر اسکیز کی فند گرفته مذهبی جای را جوړ کرده. اینی جی فی الحال یک مرکزی درزیگری ہے، مرکزی سلائی ہے، مرکزی کالا کوکدو 1000 روپے فیس ہے. ہر دختر کی میں خوایا کالا کوکدو یاد بگڑا یا میں خوایا کالا کوکدو بڑے ازی یاد بگڑا کہ اقتصاد خانے کو مضبوط کرنا پیسہ بڑے خانے کو کمائی کرنا قد برار کو یا قد سوی کو یا قد بابی کو کومک شنا او دئی جی امدہ میں تھا نا انہی جی رائے شما شمول لشو دم یہ طرف گورنمنٹ بوائز اسکول ناصر آباد دپسی سر خاگا دپسی قبرستان اون ازو طرف شمول رانی شو دم ازو طرف یہ مائے نا یہ نزیش تو یہ جی بس ما سستا ہے دیگا. ہر کتب شم کی شوق دارین بائی نمی جی داخلہ بگرن و دا امی کاری درزیگری رو ما ازی پیشم شمول گفتم یہ بسیار خوب کار ہے. یہ کاری فیشن کستا کاری کالا پوشدو ہمیشہ تمام زندگی مردم کالا مبشا ہر روز نو فیشن مایا ہر روز نو ڈیزائن کالا مایا ہر روز نو ڈیزائن انزی گارمنٹس و لباس ہر روز نو ڈیزائن مایا بس ڈیزائن خود کپڑے شم خود رخت شم روزانہ ڈیزائن شی بدلی مشا نو مایا لیکن دزی کستا روزگار بسیار شمو میں تھن ان کی بائیں نجی کاروبار کی کاریات بگرن درزیگریات بگرن و ما تا یک حد دیرا کوشش بودم ہر کس کی فیس خو ندره هر کس کی فیس خو ندره شرط یزی که واقعا از واسه نیه که فیس رو بیدم مستحقه ما کوشش بودم که فیس از رو بیدم دیگه. ما تمامی دخترو خاتنو که اراده داره که در خانه کومک شنه اراده دارن که در اقتصادی خانه کومک شنه روزگارش خوب شنه نان خودن چی کمائی کنه دیس چی پیش کس دراز نباشه از تمام از الله خواهش نکن دهی سنٹر بای سنٹری باجی روکیا بای اینجی کالا کوکدو یاد بگیره. امیدوارم که تمام شم بلی امزی مشوری از ما خوب صحیح غور کن بری ازی که خود از مشکل نجات بدن بری ازی که روزگار کو بہتر کرن بری ازی که بلپای خستشن بای نمی کار یاد بگیرن. تمام شما را خدا خیر بده. سلامت بشین. از طرف از ما هم انمی پیشکش هست که هر کس کی واسه نداره ما انشاءالله کوشش منم که فیس زور بیدم. تشکر جور باشین.